جی ناظرین، السلام علیکم۔ میں ایں ٹائم آر جے مہوش دے مکان دے اتے موجود ہاں۔ آر جے مہوش بھیݨ وی ساݙے نال ہے، اور اڄ تہاکوں اساں اے ݙسیسوں کہ ایندے مکان دے بارے اور کتنے تک مکان انہیں دا پہنچ ڳئے تے کیا مکان دی صورتحال ہے۔ تے میں آر جے مہوش کوں اپریشیٹ کرینداں، ݙوہیں ہتھیں نال سلام کرینداں کہ ہک عورت ہک ہتھ نال تے سلام ہوندے، ݙوہیں ہتھیں والا کینجھا ہوندے مارکا؟ مارکا، ݙو ہتھ والا سلام پہلے غفار کوں آکھو کہ نکالے، کینجھا ہوندے؟ یعنی کہ مقصد ہے، اتنا تہاݙی حوصلہ افزائی کریندے پئے سے کہ تساں ہک عورت تھی کنے مردیں دے کٹھے کم کرݨ اور اپݨی ہمت دے نال اتھاں مکان دے اتے بݨاوݨ، اوندی ترتیب، اوندا سسٹم، ایندے بارے ساکوں ݙسیسو۔ تساں مردیں والا کم، میں تہاݙیاں ویڈیو ݙٹھیاں، سلھیں وی ݙیندیاں پیو، ریڑھی وی چھکیندی پئیں، مسالاں وی ݙیندی پئیں۔ ایندی کیا وجوہات ہے؟ کیا تھوڑا جیہا ناظرین کوں ݙس ݙیسو؟ غفار بھائی، وجوہات اے ہے کہ ایں معاشرے اچ خاص طور تے ڈی جی خان دا، جیویں کہ ساݙا چھوٹی ذرا سوچ رکھیندن کجھ لوگ اتھوں دے، ایں پسماندہ معاشرے اچ پہلے تے میں اپݨے آپ کوں مرد سمجھیا، عورت سمجھاں تے تیکوں پتہ ہی علاقے دے جیڑھے کجھ لوگ ودن او تے میکوں جیوݨ ہی نہ ݙیون ہا۔ جیندی ودی ہاں تے الحمدللہ اللہ پاک ہمت ݙتی ہے۔ باقی مستری مزدوریں نال کم کر کے خاص طور تے اپݨے گھر دی خواہش ہے تے فخر محسوس کرینی ہاں میں ایں چیز اچ۔ اور صاف ظاہر ہے اپݨا گھر بݨدا پئے، ہتھ پڑتھی پوا گھندی ہاں، مزدور اگر گھر آ ویندے پن تے جلدی جلدی سلھاں ݙیوا گھندی ہاں، ذرا کم اڳونہاں تھی ویندے۔ ایں چیز اچ کوئی شرم تے نہیں محسوس کریندی میں۔ اور جیڑھے میݙے مستری بھرا ہن، او میݙی اپݨی وستی دے ہن، میݙے اپݨے بھرا ہن۔ اللہ انہیں دی زندگی دی خیر کرے۔ اچھے انسان، اللہ پاک اچھے انسانیں دے متھے لیندے۔ ساݙے نال ساݙے جیڑھے بھرا مستری مزدور ہن، ایویں میں سمجھیندی ہاں میݙے نال میݙیاں سہیلیاں تے میݙیاں بھیݨیں ٻیٹھے ہن۔ اتنی اچھے ہن ساݙے نال۔ اچھا، مکان دے بارے ساکوں ݙسیسو کہ ہݨ کیݙا کم تھیندا پئے، کیا کم باقی ہے، کیا کم فائنل تک پہنچا ودے؟ الحمدللہ، تساں بیک کیمرے نال ݙکھال ݙیوائے ساݙے ناظرین کوں، ݙیکھݨ آلیں کوں، انہیں دیاں محبتاں ہن، انہیں دی سپورٹ ہئی تے اڄ ایں حالات تک الحمدللہ پہنچ ڳئے، ورنہ امید تے کائنا ہئی۔ کئی دور اچ ایویں لڳدا ہا کہ ݙو ٹائم دی مشکل نال میں روٹی اپݨے ٻالیں کوں کھوا سڳساں۔ تے گھر دا تے خواب میکوں ایویں لڳدا ہا کہ خواب ہی راہسی میݙا، لیکن الحمدللہ اللہ پاک میکوں اے ݙکھالیا کہ نیت سچی ہووے تاں کم کوئی وی مشکل کائنی ہوندا انسان واسطے۔ تے باقی انہیں ناظرین دی وی میں شکر گزار ہاں جنہیں میݙیاں ویڈیو ݙٹھین، اتنی میݙی سپورٹ کیتی ہے اور میݙے نال بݨی اندن۔ تے تہاݙی وی مہربانی ہے کہ تساں ہر ݙکھ سکھ دی گھڑی ہے ساݙے نال اندے وے، ساݙے نال کھڑدے وے۔ اللہ پاک تہاکوں خوشیاں ݙیوے بھیا۔ اللہ پاک تہاکوں مزید ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے۔ ادی اے ہک یوٹیوب دے ساݙے پوری تحصیل کوٹ چھٹے دے وچ میں تاں پہلے یوٹیوبر تساں ہی وے جیڑھے یوٹیوب دی ماشاءاللہ الحمدللہ کمائی دے نال تساں اپݨا مکان شروع کریندے پیو اور ٻہوں تساں یوٹیوب دے اتے محنت کیتی ہے اور ہݨ مکان بݨݨ دے بعد تہاݙا اڳلا فیوچر، اڳلی زندگی، اڳوں تہاݙا کتنے تک کم کرݨ دا شوق ہے اور کیا کرݨ، چینل واسطے کیا اپلوڈ کریسو، کیا تہاݙا ایہو ہے؟ اپلوڈ کرݨ دا تے کوئی پتہ کائنی۔ میں اپݨے علاقے دی ہر مشکل اچ، ݙکھ سکھ اچ کوئی وی واقعہ تھئے، اتھاں حق دے نال کھڑی ہاں، سچ دے نال انہیں دی ونڄ کے خبر بݨائی می، لئی می۔ باقی علاقے چوں پہلی میں یوٹیوبر ہامی، میکوں ݙیکھ کے کافی مرد وی اٹھی کھڑے تھئن اور میݙے خلاف ویڈیو بݨا بݨا کے انہیں پوری کوشش اچ لڳے ودن ویلی مہوش کوں تلے کر کے اساں اتوں تے تھیوں۔ باقی اللہ پاک آہدے، "وتعز من تشاء وتذل من تشاء۔" باقی میں ٻیا کجھ کائنا آکھساں، باقی او زور بھرن تے کتیاں دے بھونکݨ نال وݙیاں دی مثال ہے، شہر نہیں لݙیندے۔ جی دوستو، اگر تساں سپورٹ نہیں وے کر سڳدے تاں تنقید وی کہیں دے اتے بندہ نہ کرے۔ ہر بندے دی اپݨی لائف ہے، ہر بندے دی اپݨی زندگی ہے، ہر بندے کوں سب کجھ ݙسدا پیا ہوندے کہ آر جے مہوش اڄ تک کہیں دے خلاف نہ ویڈیو بݨائی سی تے نہ کہیں کوں سپورٹ کائنی منگی۔ ہر یوٹیوبر دی سپورٹ کیتی ہے می۔ ہک میں واحد ہاں جیڑھی میں فخر نال آکھ سڳدی ہاں کہ اڄ تک کہیں یوٹیوبر میکوں ثابت کر ݙیوے کہ مہوش ساݙے کنے کوئی مدد منگی ہووے، ٻیلی میݙا لنک لاؤ، یا میݙی سپورٹ کرو، یا میݙے بارے چ کوئی ویڈیو بݨاؤ۔ باقی جتنا وی یوٹیوبر ہن، عورتاں ہن، مرد ہن، انہیں دے نال کھڑی ہاں، اچھے بندے دے نال میݙی سپورٹ اڄ ہی اور اڳوں تے وی راہسی۔ اور باقی تہاݙا اے سوال وی ہا کہ تساں آئندہ مستقبل اچ کیا کریسو؟ انشاءاللہ گھر جیلے بݨ ویسی، اوندے توں بعد باقی ٻی کوٹھے دی، کاریں دی ٻی خواہش ہے کائنا۔ الحمدللہ اپݨی حق حلال دی روزی اے کریندے ودے ہیں، ٻچے جوان جیلے تھی ویسن پچھے انشاءاللہ ٹینشن دی ضرورت ہی کائنی۔ شکریہ آر جے مہوش بھیݨ، تساں ساکوں قیمتی ٹائم ݙتے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ لیکن جیڑھا ہوا ذلیل کیتی پئی ہے، خوار کیتی پئی ہے نا۔ ہوا غفار بھائی عین اندھاری کوں نال گھدی عین۔ چوٹی بالا کولوں جو ٹرین وے اندھاری کوں انیندے انیندے اڄ اتھاں کھڑ ہی نہیں سے سڳدے پئے۔ ہک میکوں ݙوجھی ݙیہاڑے مارکا بخار آ، تے میں دوائی کل کائنی گھدی، پرسوں گھدی ہمی، اڄ ہی کائنی گھدی۔ غفار بھائی آ ڳئے، انہیں نال ٻہوں اچھا ݙینہہ گزریے اور ٻہوں خوشی تھئی ہے۔ جتھاں اپݨے بھیݨیں بھراویں سپورٹ نہیں کیتی، اتھاں اللہ پاک اینجھے چنڳے چنڳے بھرا ݙے ݙتن، بھیݨیں ݙے ݙتن، جیڑھے ہک ݙکھ اچ سکھ اچ میݙے نال کھڑدن تاں میکوں خوشی تھیندی ہے۔ باقی کمال محبتاں بھیا۔ شکریہ کمال محبتاں، اللہ پاک تہاکوں مزید کامیابیاں، خوشیاں ݙیوے۔ سارے دوستاں کنے چھوٹی جی گزارش ہے، اگر ویڈیو پسند آوے تاں میرے ضرور ݙسیسو۔ غفار بھائی دے چینل تے جیڑھی وی میری ویڈیو لڳدی ہے، میں کمنٹ پڑھدی رہندی ہاں اوندے۔ شکریہ۔ تساں چلو میری ویڈیو تے کمنٹ نہ کیتا کرو، آر جے مہوش دی ویڈیو تے کمنٹ کیتا کرو، تہاݙے کمنٹ ݙیہدی وی ہے، انشاءاللہ ریپلائی وی ݙیسی۔ ریپلائی وی ݙیساں۔ شکریہ دوستو۔